یا اللہ تو وت درے پکا، ما اے جنگل توکا نشتگاں، ما ہمے مال گونا، ہمے مالانی اوستا کہ بارگاہی بی پٹ شیر دیاں پس، مردم چنڈے نان ہوا گوں شیرا، انو مہنگائی ایں، دگہ چیز زیرگ نبی، مئے مال ہمے مالاں، پسکاں، بلے ڈکالیں، یا اللہ وتی نیکیں رحمتاں ور راہ دے۔ منا ترا گاڑیا ایر کو نا۔ ہاں۔ نی منا ترا سیادی وارثی پٹگ لوٹی، چوشیں سیاد وارثی تئی ذہن آئیگا کہ اے علاقہ توکا کہ من تو شپی بگوازینے۔ ہاں، نو من سیادی ہستی من نزدیکا۔ ہاں، ناگمان۔ ہاں، ہاں۔ ہاں، اے منی سیادیں، بلے اے جی لوگ پٹگ لوٹی، ما ہما کسانی پت امرا بیتگا، پتا 20 سال مرتا، یا مردمے میں ڈکا بکپتیں۔ نا، جست کنے زانگ بی۔ زانگ بی، ہاؤ۔ سنگت، ہاں۔ کمو یک منٹ۔ جوڑ وشے بروبر ہے۔ ناگمان مراد لوگ کجا ہیں؟ کئی؟ ناگمان مراد۔ ناگمان مراد؟ آؤ۔ کم کے چو دیما روے نہیں نیمگا۔ آؤ۔ پتہ اے راستے نیمگا ٹن بھی دی آؤ۔ آؤ۔ پورا ای جاگہ وہ کہتے ہیں آؤ۔ سر مہربانی۔ بس نروشتی آؤ۔ بس۔ ڈائریکٹ بس ہمودا برو ہے۔ تکلیفی معاف۔ شر، شر، مہربانی، مہربانی۔ اے دے شریں مردم آ۔ آؤ، آؤ۔ لاتی بازار استے تو لوگ جستا کنے تو بھی درہگا، آ بھی درہگا لگی۔ ہمارا گوشتی گوں۔ گوشتی گوں شریں مردم آ۔ اے تو مہمان نوازی بھی ہاں من خیالا۔ آؤ۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ جوڑ وشے؟ ڈڈ وشے، برابر ہے۔ شکر ہیں، طبیعت وشے؟ الحمدللہ، چکا مشور پجا نیارگا آیا۔ پجا نیارگا ہے؟ انا۔ ما شمے سیاد ہیں نزدیک کا۔ سیاد ہے منی؟ انی سر بنا ما تو بلگے، دمانا نزدیک بیں۔ کئی چکے؟ ما میں کہے پیر محمد ہے۔ پیر محمد شادی کور والا؟ شادی کور والا، ہاں۔ ہاں، بلے، بلے، شمارا زانا من۔ تئی پت منی پیرکے بلائیں دوستے بیتا۔ راستے، بالکل راستے، راست گوشے شما بنندیں پشما آپی کارا۔ شر، شر۔ یا اللہ۔ اے مردم ہمیشی ہاں؟ ہاؤ۔ شریں مردم ہاں، ہاؤ۔ من ترا گوشاں نا، شہرت یکی مہمان بی بی نا، ترا دو روچا نان دات نہ کاں۔ اے مرد کرا سالی من تو بنندیں، سرے پدا گوشتا پسیگا و خرگوشکی گوشتا عیش کاں۔ ہاؤ۔ جنگل مردم چو مچا سیریں مردمے۔ بس، بس، کچھ من ہاں، سالی من ترا دا نان دنی نرویں لوگا، لوگ اشکے خرچے۔ گونڈوکے ابا کلدارے، ابا دئیگی، ادا نندیں، ہاؤ۔ ہاں، یہ ننداں، ہاؤ۔ نندیں، نندیں۔ او، اے گپی آیاں۔ اے گوشگا ما آئی ہمدا نندے سالیا پس کشی۔ او کہ پس رتکگاں ادا ما و یکی نہ کشاں نہ وراں شمارے دیاں، بلے من شن کرا رواں دروگی بندہ تچاں رواں آپی دیانش۔ دگہ شما ڈاڈ وش ہے؟ شکر ہیں، وش ہے۔ آپی برے برے شما نیمگا ہور بیتا؟ ہورانی بیتا نہ بیتا۔ ڈکالیں، میں کرا ڈکالیں، میں مال درو مرگایاں۔ ہاں۔ انچوشیں، یعنی ہچ نے کاو قدیم پسا نیستیں۔ ہاں۔ او ڈکالیں یا۔ ہر جاگہ روے مخلوق ہمیں زنگ دپائیں۔ گونڈو چون تئی؟ گونڈو برابر ہیں، شمے وش جوڑا۔ شکر برابر۔ یا ما مستر کی بچک چون ہے، طبیعتی سیٹ نہ یا؟ شکر ہیں، شکر ہیں، برابر ہیں۔ ہاں۔ شمے کرا اور نہ بوتا، ارے؟ میں کرا اور نہ بیتا۔ ڈکالیں آٹے میں پت پیرکانی باریگا مال، چیز، شیر، شیلانچ، ہاں، راست پنیر، ہے۔ مچ بیتا۔ پس بچ دیگہ میں 10 دانہ پساں۔ اچھا، آٹے ما باز تا۔ آٹے ما صدے دو صدے پس تا۔ یہ تو منی جرے گا برو، گم نظاری بدل بھی، انشاءاللہ شوق نے پہلا یا آخری۔ ہاں، شوق نہیں۔ چون میں دروگی پہ بندہ ہے، چو تچگ وڑا و ہچ نہ روگے گا، ڈکالی ما شو کجا شام دیاں آرت وال تا۔ شما دگہ گپی ء صحیح ہے؟ چونیں گپے؟ ہنو اخبار ء مانا، ہاں۔ اخبار ء مانا کہ آنگو شمئے نیمگا زلزلہ بتا۔ ہنی تازہ ہنی تازہ، ہنو اخبار اتکگا، ہنو اخبار والا دے ایر کتا شتا، شی زلزلہ بتا۔ کانے چون کنے؟ نیو زلزلہ بیتا، نہ لوگ، نہ جان، نہ چوک، نہ کشار، نہ سبزی، نہ حیوان، ہچ نی رپت بھی نشتگی شتے۔ شر تو پریشان مبی گپا۔ ہاں۔ نی ما پیسر انگا گو کہ ما چیزی ٹیم با رویں۔ ہاں۔ نی کہ زلزلہ بیتا نی ما چی کنے رویں۔ نشتگی تی مہمان ہے۔ مردم باز مرتا۔ یا ای دومی پیج ء پدا لکھتا کہ زلزلہ نہ بتا، ای اپریل پول بتا، شان دروگی بستا۔ نی چی کنے روے، نی درو سلامت ہاں۔ نی وہ شتے منی۔ شر تو پریشان مبی، نی ما شتے دلجم بیتے، تسلی بیتے، نی ما چی کنے روے۔ آ کہ درو سلامت ہاں، میرا ہوگا فائدہ نہیں، پیسرا کا میں دل کم پریشان بی۔ پدا وشیں حالے دیکھا کمو۔ پدا تے دیکھا۔ ہاں۔ دمان ہے نا ہو۔ نشتگیں، نی تسلی بیتیں چدا شتر۔ اچھا، گوشتی، شہرا تو گرانی، 2500 کیلو ہے۔ شما نے علامہ دے وڑے بتاچے نا، یہ دا وش نسد کہیں دروگ۔ ہاں۔ شما بنندے واجہ مرو برے انگو چکری جنا شام بکس باندھ میں کنا۔ بنندے۔ تو دو سرجا بیار، گو مت تکات دائیں۔ شر، شر۔ اسا سائیکل خراب تھی اسا؟ ما نہ کرنٹ آئے گا نہیں، چون انت من روگے پدرا کا مطلب شپ مک پی یار۔ ترا میں گپی بوشاں۔ بارے۔ من لہتے دو مہمان اتکا، اے چلا اشکا۔ تو منی حالا معلوم ہے، ما ادا نشتگاں، اے کو توکا پسی چارے نا۔ بلے، بلے۔ نو من کرا نہ آرتی دنزے و نہ کپتا۔ نو من اشاں حیران کتا چون شام بدیاں، تو اشاں وڑے بکن، ما باندا تو بیا، من ترا شیر و شیلاں چوارے نا، روگن تر دیاں کمو بار گوں لوگا۔ ہاں۔ او اشاں تو برو دروگے بند شا تاچے، ما پریشان اسا۔ من یلہ یک دو شپی نیا۔ انا، انا، اے مہنگائی ءَ برے چچو وقتا برنداں گوشگاں کہ گپڑی ءَ نندے ما برے چچو روچ نام ءَ گرگا تاں۔ بس ناگمان ترا کار نہیں۔ ہاں۔ نی من زان منی کار بس زان۔ یار برو نشتگاں نا۔ بلے۔ تو ایشی چون کنے گڑا ایشیا؟ ایشیا وارڈ کنا تو برو۔ ہاں؟ ہاں۔ برو۔ ہاں، برو تا۔ اسٹارٹ نہ بینا۔ برو دروگے ببن تا چینے منی گوما نہ بیتا۔ بلے، بلے۔ اے سوبگی مردا۔ ہاں۔ ما بے سبارگی جندی گار ایں، ما نشتگی کہ سبارگی کاری پسی گوشتے کاری۔ ٹیم چی چکی؟ ٹیم 5 بج بی۔ او، موبائل ہے کتا؟ اے موبائل ہے نہیں، اے موبائل ڈبی ہے خالی کے۔ آؤ۔ آؤ۔ اے واقعی موبائل۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ جوڑ واشے بروبر ہے، ہما مردی مرا دی حال کا ہے نا، اے ناگمان گندگ نبی مار سوبگی نے نندین تگی کجا ہے؟ ما ہمائی دوستات کے ناگمان کجا ہے؟ ما نزانی، ما بے سبارگ ایں۔ ناگمان وارٹ درتکا۔ نہ کنے۔ یعنی پولیس اتکا جستا۔ ہاں، گڑا۔ ناگمان ادا نہ، چو درتکا کار یہ شتا، جندن لوگا انا۔ ما نزانی، ما نشتگیں۔ ہاں، شی ہر کس لوگا، ما درساں گران براں، بھائی صاحب گوشگیں۔ ما وتا کشگا۔ نہ، چاپا جان زانچے۔ نی اللہ عالم چاپا جان، بارے چون کاں، پدا با ادا ٹک ٹاک لٹ داں تو زانے۔ بریں، بریں، بریں۔ شما زان کار زان۔ بریں، بریں، بریں۔ بریں، بریں، مسئلہ دگہ وڑا بی۔ بریں، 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 بریں۔ بریں، بریں۔ بریں، بریں۔ بلے من ترا ہمودا گو کہ سیاد، زیر سیاد کرا نہ روئے۔ بیا، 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 بیا کہ پولیساں بھروسہ نہیں گا۔ بیا۔ ناگمان پادا۔ ہاں۔ تی کار ما کو۔ تاچی تا؟ آؤ۔ شاباش۔ ہاں، ما انچو تاچی تا کہ پدا ہی تو نہ گندے۔ شرکو، شرکو، شاباش۔ بلے منی شیلانچو کو شیر۔ ادے تو کو بیا باندا متر دایا۔ او سپائی روگنے تو نام گیگو آخری۔ سپائی روگنے نام گے؟ آؤ گیگو تو آخری آؤ۔ بلے تو زانے؟ ہاں۔ باندا ناگمان مکان۔ انون پساں سجاں وار کتا۔ تو وت زبان دا، تو گو باندا بیا ترا شیر و شیلانچ دا، نی تو شے پساں وار کتا۔ بابا، آ ڈولو بدی تا، تو دی ڈولو بدی او مبی نا۔ من ڈولو بد نہیں، بلے من باندا کایا، منا شیر و شیلانچاں بدے۔ اگر سپائی روگے شیر و شیلانچاں منا بدے۔ تو بابا سائیکل زیر برو نی تو دی ڈولو بدی، تو وامی و نا پنی۔ اور شیر و شیلانچ منی، تو واگ منا کو شیر و شیلانچ ترا دایا۔ تو چونی جاہلے مردے زیر تی کلنڈ برو، چی تو گونی؟ زبان کتگا منا۔ جلدی تو برو۔ بابا تو وت زبان کتگا نا۔ برو، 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 برو۔